مديني شريف جي هڪ گهٽي هئي، جتان روز حضور جو گذر ٿيندو هيو. چي هاڻي ان گهٽيء تي ۾ مون کي اتي ويهاريو، پاسڙي ۾ هڪڙو ٿلهو هجي، مٿي اوچائي ٿلهڙو ٺهيل هجي، چي مون کي اتي ويهاريو، منهنجو محبوب هتئون لنگهندو. ايندو ته ايندي ڏسندس، ويندو ته ويندي نهاريندس. تنهنجي رهگذر ۾ رهبر ويٺو هجان پرين، تنهنجي رهگذر ۾ رهبر ويٺو هجان پرين، سانجهي صبح هي جلوو ويٺو ڏسان پرين. من مصطفيٰ جي نظر مون تي پوي، من منهنجون اکيون پنهنجي يار جو جلوو ڏسن. منهنجا دوستو ٿلڙي تي ويهي رهيو آ. پٽن ڇا ڪيو، پوٽڙن ڇا ڪيو جو ان جي مٿان ڇپرو ٺاهيون، ڇانو ڪيون، گرمي اس نه لڳي. جيڏي مهل حضور اتون گذريا آهن، منهنجو لڄپال قربدار ڪريم جو گذريو آ. ان ڪرائڙي، ان پير مرد، ان پوئڙي ضعيف تي، اڇڙي ڏاڙهي واري تي، جڏهن منهنجي قربدار ڪريم جي نظر پئي آ ته حضور اچي ان پٽ تي، ان ٿلهي تي، ان غريب سان گڏجي ويٺا. ڀاڳ تي انهن جا ڀلا ٿي ويا. جنهن جي قدمن جي لاء عرش سڪي ٿو، ولي ڪامل غوث قطب جنهن جي هڪ جهلڪ ڏسڻ جي لاء بيتاب هو، اڄ اهو قربدار ڪريم گوڏي گوڏي ۾ ملائي تو بدي جمال خوبي. برطور در خرامي تو بدي جمال خوبي برطور در خرامي ارني بگويدا کس ڪه بگوفت لن تراني. عاشق ٿو چوي، محبوب تون اهڙو ته حسين آهين، جيڪڏهن طور سينا جبل تي جي تون هيء ٻانهن لوڏي هلين ته جنهن موسيٰ کي چيو هو لن تراني، تون نه ڏسي سگهندين، اهو رب خود چوي ته ارني يا محمد مصطفيٰ بيهه ته تنهنجو جلوو مانيان. ٻڌي جمال خوبي برطور گر خرامي ارني بگويدا کس ڪه بگفت لن تراني. حبيب آيا هن ان ڪرائڙي سان ان پوڙهي سان گوڏو گوڏي ۾ ملائي گڏ ويٺا. ڪائنات جو خوش نصيب انسان آ اهو پير مرد. سهڻا حبيب حال احوال ٿا پڇن پيا. منهنجا دوستو قرب وارا شفقت وارا هٿڙا ٿا ڦيرائن پيا. اسان مريضن کان نفرت ڪندا آهيون، ڪراڙن کان ڪرڀ ڪندا آهيون، پوڙهن کان عار ۽ عيب ۽ عذر سمجهندا آهيون، پر منهنجي لڄپال نبي امت کي سيکاريو ته ڪراڙن جو قدر ڪيئن ڪبو. سهڻا حبيب! ان پير مرد سان گڏ ويهن ٿا، ڪچهري ڪن ٿا، وري ڪم ڪار سان هليا ويا، وري جي موٽن ٿا ته وري به ان پير مرد سان گڏجي اچي ويهن ٿا. روزانو دستور ٿي ويو، سائين جن لنگهن. ايندي به ڏسي ويندي به ڏسي، مصطفيٰ جا ايندي به جلوا تڪي ته ويندي به جلوا تڪي، وصال جا مزا به وٺي ته فراق جا مزا به وٺي. سبحان الله. هجان جي انهيء ويلي مٺا من ٺار مان توسان هجان جي انهيء ويلي مٺا من ٺار مان توسان ڪيان ساهه سر صدقي. سچا سردار مان تو تان هجان جي انهيء ويلي. اٿي اڌ رات جو آقا تنهنجون واٽون ٻهاريان ها، تنهنجون واٽون ٻهاريان ها، ڪري ڇنڪار اکڙين سان، هي ٻانهيء جو ٻار مان توکان هجان جي انهيء ويلي. منهنجا دوستو چند ڏينهن ائين گذرندا رهيا، ايندي ويندي حبيبن جو ديدار ڪندو رهيو. هڪڙي ڏينهن حضور پنهنجي پاڪ حويلي ۾ ويٺا آهن، اطلاع آيو ته اهو ڪراڙو بيمار آ، هينئر پوين پساهن ۾ آ. حضور جنهن مشغولي ۾ هيا، اهي سڀ ڇڏيئون تڪڙا تڪڙا هليا. ان ڪراڙي، ان پير مرد کي ڏسڻ جي لاء منهنجا سهڻا حبيب هليا آهن. جيڏي مهل سهڻا حبيب ان جي جهوپڙي وٽ آيا، ڏسن ته جبريل امين آسمان جا ملائڪ آهن، جيڪي ان ڪراڙي جي چوڌاري حلقو ٺاهيون بيٺا آهن. سائين فرمائن ٿا، جبريل ڪيئن اچڻ ٿيو آ؟ يا رسول الله! اڄ هي توهان جو عاشق دنيا تان وڃڻ وارو آ. آسمانن جو رب حڪم ٿو ڏئي ته جبريل وڃ ان ڪراڙي جو روح کڻي آ. مان جبريل، هي عزرائيل، هي اسرافيل، هي آسماني ملائڪ، گڏجي انهي جو روح کڻڻ جي لاء آيا آهيون، جنهن پنهنجا اباڻا ڇڏيا، جنهن پنهنجا مٽ مائٽ ڇڏيا، ڪڙم قبيلا ڇڏي، پنهنجو ديس وطن ڇڏي مصطفيٰ جي تڏي تي اچي پهتو. مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي، ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. جيڪو پنهنجو اباڻو وطن ڇڏي حبيبن جي حضور ۾ اچي رهيو آ جو آسماني ملائڪ ان ڪراڙي جي روح کڻڻ جي لاء حاضر ٿيا. منهنجا دوستو جيڏي مهل ان ڪراڙي وٽ حضور پهتا آهن هيئن آخري نظر حبيبن ڏي ڏٺئين. جيڏي مهل رخ مصطفيٰ تي نظر پئي ته دم پرواز ٿي ويو. مرڻا مرڻا هر ڪوئي آکي ته مين وي آکان مرڻا مرڻ تون پهلي جي اوندا ديدار نه هووي. اس مرڻي نون ڪي ڪرڻا. اک گل ياد رکيو ميري ميري سنگيو جس دن هووي ميرا مرڻا سڀ ڪجهه ڪرڻا ڪفنا ڪي ميڏا منهن روزي ول ڪرڻا. سڀ ڪجهه ڪرڻا پر ميري آنکين اکيان بند نه ڪرڻا شايد ميرا آقا آوي مين ديدار اسي دا ڪرڻا. رب ڪري فقير حسن اسان جو به موت اچي ۽ مصطفيٰ جو مکڙو سامهون. شل هر فقير کي موت اهو نصيب ٿئي، هن ڪمتر ڪرم الله کي شل اهو موت رب ڏي. جو دنيا تان وڃڻ واري آخري گهڙي هجي ۽ مصطفيٰ جو مکڙو نگاهن جي سامهون. تنهنجي ديدار لئي دلبر لڳيم لونء لونء اندر لوري برهه بي حال ڪيو بيوس لٽي دل يار وين زوري. منهنجا دوستو حبيبن جي مکڙي تي عاشق جي نظر پئي آ ۽ دم پرواز ٿي ويو. جيڏي مھل ساھ نڪتو وارث آيا ھن کي غسل ڏيڻ جي لاء. مديني واري لڄپال نبي فرمايو، پري هٽي وڃو، هن کي غسل ٻيو ڪير نه ڏيندو، اڄ آمنه جو لال پنهنجي پاڪ هٿن سان هن کي غسل ڏيندو. امام صالحي لکي ٿو ته پوري امت جي اندر حضور جا اربين کربين امتي آهن، ٿيندا، ٿي رهيا آهن، ٿيا، پر ڪنهن خوش نصيب کي اهو اعزاز نه مليو آ جو مصطفيٰ پاڻ جنهن کي ميت کي غسل ڏنو هجي، جي غسل حضور پنهنجي پوري حيات طيبه جي اندر ڪنهن کي غسل ڏنو آ ته اهو پراڻو عاشق رسول هيو جنهن کي لڄپال پاڻ ويندو. دنيا وارن کي سيکاريائون ته ڪراڙن جو قدر ڪيئن ڪبو آ. اهو به ٻڌايائون ته جيڪي حضور سان عشق لائيندا آهن، دل لائيندا آهن، اهي اها محبت رڳي توهان جي تن ۾ ناهي، پر هوڏو حبيبن وٽ به توهان جي لاء قدر شناسي. تو جني جي تات تن پڻ آهي تنهنجي، جي تون رات جو اٿي حضور جي لاء ڳوڙها ڳاڙيندو هئين، نعتون پڙهي پنهنجون اکيون آليون ڪندو هئين، محبت ۾ تون تڙپندو هئين ته اها تنهنجي تڙپ بيڪار ناهي، بيسود ناهي، مصطفيٰ جي به توسان محبت آهي، پيار.